السلام عليكم الإخوان. بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك ديمونش لو 10 2021 غيكون في 95,000 ديال الأورو ستيبل أوتوي 3700 مترو. دونك 95,000 ديال الأورو مسالاش غيجيو الخيول الممتازة. دونك غندوزو ايطاب بار ايطاب ونشوفو الكينتي ديالنا ونحاولو نعطيو احسن ما عندنا بين فافوري اوتسايدر طوكاري اتونسيون. دونك غنكومونسيو الكينتي نيشان. الكينتي ديال اليوم تلت جوج وربع، اللهم يسر فيه ولا تعسر، لاعبين فيه نيت. دونك بالنسبة لديال البارح كانت عندكم 6-7-16 هي لا باز بالنسبة للفيديو اللي شافوت معا فيه مزيان. انا اختاريت داك الخمسة ما كونفيرماش، واختاريت العشرة تا هو ما جاش. دونك هادوك لي باز اللي كانوا فيهم يلا بونيسات 3. مي اللي لعب 7-6-16 دوبل اكس ودخل كان خصو يزيد الكات صباح بخير الينا دي كواترو تلعب، وغادي يشد جوج ديزوردراج. حتى داك الطروا كان يتلعب اللي لعب في الصباح كان يقدر يشد جوج ديزوردراج وجوج كوبليات. عندي اللي شادهم بالنسبة لجروب اونلي كاين تي فيب، وعندي اللي لعب 7-6-5 يعني ما سعفش الحظ، طاحو غير بونيسات تروا يعني على كل وقد تجيبو وكل شحال غادي يقدر يلعب لك في الكينتي. كاين اللي كيلعب دو باز وكاين اللي كيلعب غير باز وحده. هادشي اللي كاين الاخوان. دونك on commence notre quintet de demain اللي عندنا به الغرض avec le numéro 1 c'est Fan d'Apple, l'entraîneur Satalia, le jockey de Guilise, tombé 5e Staple, donc 5e 4e et 4e في لا ميزيك ديالو. كيبقى خاسر مع 6-2 وغالب 5. دونك اوتوماتيكمون هاد الواحد مالغري التقل غادي ناخدو هنا اللور كطوكار. Et on continue avec le numéro 2, c'est Berley Bay, l'entraîneur Fer Tailet, le jockey le Toots. On garde 10 ans 11 سنين، هز 71 كيلو ونص ديال الثقل، 6ème 2ème 1er 3ème 5ème 2ème et 3ème. دونك رونطري ما جاريش 109 ايام يعني 3 شهور و19 اليوم. دونك كيبقى رابح 1-7-14 غدا هاز الثقل، اوتوماتيكمون اختاريت نقتلو انا. Et on continue avec le numéro 3, c'est Philippe. Le 3, c'est Philippe, l'entraîneur Deiz, le jockey Sharon, premier, 3ème, 2ème et premier. Donc Staple كيديرها مزيان، كيبقى في لالين ديال الكات 3 غالب الكات. وانا بالنسبة لي الطروا غدا غادي ناخدو هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Great Parade, l'entraîneur Fouen, le jockey da Silva, 71 كيلوغرام ونص تاع الثقل. دونك 2ème 3ème 10ème في لا ميزيك ديالو. بالنسبة ليا كيبقى خاسر مع الطروا، ولهذا غندير الكات هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Motha Toms, l'entraîneur Gaplendras, le jockey Gorio. On garde 8 ans, premier 7ème 5ème 3ème 2ème في لا ميزيك نتاعو. دونك كيبقى خاسر مع 1-2 رابح 16 و14. غدا ما غاديش نقتلو في خطرة، غادي نختار نلعبو هنا كاتونسيون. Et on continue avec le numéro 6, c'est Epfederin, l'entraîneur Franck Nicolai, le jockey Deborg, 6ème في الهي 3ème 2ème et 4ème في لا ميزيك نتاعو. دونك كيبقى خاسر مع 9 وغالب 1 و 15. بالنسبة ليا هاد 6
غناخدو غدا هنا ك بروميي اوتسايدر. Et on continue avec le numéro 7, c'est le Grande Verte, l'entraîneur Franck Nicolai, le jockey Weber, tombé premier, troisième et sixième, deuxième, troisième في لا ميزيك نتاعو. دونك غدا الواحد كيبقى غالبو، مي الواحد كانوا مشاو قد في البوا، غدا الواحد زايد عليه كيلوغرام ديال الثقل. دونك بالنسبه لي هاد السبعه ما نقتلوش في خطره وغنلوحو هنا ك اتونسيون. Et on continue avec le numéro 8, c'est King Elvis, l'entraîneur Cheyi, le jockey des bords, quatrième stepple, tombé, arrêté, quatrième, sixième et premier, quatrième. Et مالا غدا يجي troisième ولا quatrième في الكينتين تاعنا. دونك كيبقى خاسر مع ال11 ورابح ال15 و10. بور موا هاد الويت غنلعبو هنا ك outsider. Et on continue avec le numéro 9, c'est Félissa, l'entraîneur Franck Nicolai, le jockey Zoliani, femelle de 6 ans, 70 kg تثقل, deuxième, premier stepple, deuxième fly, premier, troisième. Donc كتبقى غالبة 6-1 et 4, كتبقى غالبة 6 بوحدو هنايا عفوا. دونك 6 راه كيضرب ال1 و 15، 9 راه كيبقى هو لو ميور غدا، وغادي ناخدو ليكم هنا كفافوري. Et on continue avec le numéro 10, c'est Accentus, l'entraîneur Lendres, le jockey Henderson, hongar de 11 ans, de 11 عام, 6ème هنا, tombé, 10ème, 4ème et 6ème. Donc كيبقى خاسر مع لا لين ديال 11 8 et 15. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Montegio Froy, hongar de 6 ans, l'entraîneur Boisnard, le jockey Lestrade, 5ème, 2ème, premier, 9ème et 2ème في لا ميزيك تاعو. دونك كيبقى غالب 8 15 et 10. اوتوماتيكمون هذا هو الصحيح ديال هاد الجروب، غنجيبو هنا وغنديرو كفافوري. Le numéro 11, c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Gento Desobo. Donc جوج ديال ديزوبو هنايا. هذا l'entraîneur Fouine, le jockey Swiss Mel, 3ème, 8ème, 6ème, tombé, 2ème, 6ème et 2ème في لا ميزيك نتاعو. دونك بالنسبة لي هاد الدوز ما عجبنيش، و بريمي اونديكاب ديالو دونك غادي نقتلو. Et on continue avec le numéro 13, c'est Mentor des Obos, donc نفس لا فامي ديال 12. L'entraîneur Dovelder, le jockey Oliver Juin, 2ème, 8ème, tombé, 9ème et premier. دونك تا هو ملي حققنا فيه لقينا براني على الجروب ديال غدا، ولكن فهاد الجوج ديال لا فامي دي زوبو عجبني هاد 13، ولهذا غنلعبو هنا كطوكار. Le numéro 13, c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 14, c'est Henryville, l'entraîneur Les Schmel, le jockey Smelder, hongar de 13 ans ولا عنده 13 عام، شق عنده 7ème 5ème arrêté 9ème et 10ème في لا ميزيك نتاعو. دونك كيبقى خاسر مع 15 5 16 et 2. اوتوماتيكمون غادي نقتلو هنا. Et on continue avec le numéro 15, c'est Herhekom, l'entraîneur David Cotin, le jockey c'est Bonnet, hongar de 6 ans, 5ème, 2ème et 2ème في la musique نتاعو. Donc pour moi 15 كيبقى خاسر مع 11 6 8 وغالب 14 و 10، يعني جايبه لالين ما تقدرش تفرط فيه في خطره، وغادي نلعبو هنا ك اتونسيون.
Et on continue avec le numéro 16, c'est dernier cri, l'entraîneur de Guinnest, le jockey de Chetare, cinquième, quatrième, sixième et neuvième, cinquième, la musique. Donc pour moi, 16 qui prend خسر 5 بلاصو خسر 1 2 automatiquement اختاريت نقتلو. Donc pour les sélectionner, on attaque comme deux numéros pour moi. Là, si on chauffe, donc pour moi, on va sélectionner comme 9 ou 6 ou 11. Ah, ma 3 شوفوا. Donc 9 6 11 يجيو فيهم منهم جوج ولا 3 بهم لي مالا. بقى لي نقول لكم كان معكم جروب اون كاين تي في ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، اي ميرسي والله يعاونكم الاخوان.